جاہل کسہ شنگ دگہ جنی بارے۔ یعنی ہمشی شما واجہانی چو کہ امیر حمزہ چہ جنگل لندہور ءَ پارگ بیت، شپ روچ در عیش ءَ مشغول بیت۔ روچے چہ گستواں جست کت کہ تو کنیزے کہ در علم موسیقی مہارت باز داشتہ، در خلوتا منیگا بیار، مونس کہ منی مونس بی۔ گستواں گو ہو۔ پس واجہ زہر ہمے پیما زہر مشتری چہ کنیزاں، کنیزکانی خوش آوازاں وتی خدمتا امیر حمزہ گا دیمی داتاں۔ اشانی چند مسکال زہر ہلاہل دات۔ گوشتی، من لوٹوں کہ شما در خلوتا امیر حمزہ زہر بدے۔ کنیزاں قبول کت۔ امیر شپ و روچ پہ سرود اشکنگا و مشغول بیت۔ چونکہ در پکر عشق عاشقی ات و اشاں اشکتی بہ یاد مہرنگار بہ شراب ورگا و مشغول ات۔ چند روچ بہ ہمے منوال گوست۔ کنیزاں پہ فرصت تاں تا روچے کہ در خلوت امیر و مقبل حلبی و عمر امیہ شراب ما ورگا تاں۔ عمر امیہ واجہ ساقی بیت۔ چون امیر استراحت کت، عمر امیہ سراہی بہ زمین در اتک، یعنی بہ لامپوجی واسطہ ڈنا شو۔ زمین ڈنا در اتک و وت و در ڈن بارگاہ رب مقبل حلبی در مجلس مست کپتگ ات۔ چون حمزہ بیدار، چون کہ حمزہ آگاہ بیت، چہ کنیزاں شرابی طلبت۔ کنیزے کہ ساقی بیتگ ات، زہرے کہ گستواں داتہ بیتگ، ہما شراب رتکنتی، بہ دست امیری داتہ۔ بہ مجرد اے کہ پہلوان پیالہ بہ دست گپت، دست پہلوان لرزت۔ امیرا گوں وت گو، وقتے کہ گرز ہشام اکلمہ خیبری من کار برد، دستوں نہ لرزت۔ سبب چی انت کہ چہ گرگا ساقی شراب دستوں بلرزی؟ ہمے خیال بیتگ کہ کنیزا عرض کو، اے امیر حمزہ، اے پیالہ بہ یاد مہرنگاری بنوش۔ امیرا چونکہ نام مہرنگار اشکت، اگرچہ زہری ہستہ، بہ یاد مہرنگاری نوشیتی۔ بعد چہ نوشگا زہر ہلاہل کار کت، کارگر بیت۔ چون کنیزاں زانت کہ امیر بیہوش بیت، چہ پشت میخ خیمہ کشت و وت ڈنا در اتک، ڈنا اتک۔ ایاراں عمر امیہ کہ در، یعنی ہمودا نگہبان تاں و بیتگتاں، کنیزان گپت۔ پش آیس رند ایار جہان چونکہ چراغ لشکر امیر حمزہ عمر امیہ اتک، آورت گوشتی، اے ایار جہان، اشاں ما تچگا تاں، ما چہ پشتا خیمہ ءَ اے دیتگاں، گپتا آورتگاں تے۔ عمر امیہ گوشت، چہ اے کنیزاں ہم ہمے پیما ہمدا جست بکنے کہ راست بگوشی، پرچی ما تچگا بیتگاں؟ او کہ گپتن اشاں با افعال وتیگا عمر امیہ کنیز ہمے پیما جست کن، راست بگوشی، پرچہ شما لوٹتا بتچی؟ اشاں کہ با افعال وت ترستگتے، عمر امیہ کنیزاں ہمے پیما بہ جہنم واصل کتن، کشتنتی۔ وت بہ نزد امیر ءَ دیتی کہ رنگ امیر تنازی بیگیں، زرد ترتہ۔ و پہلوان ہمچو دیت سیاہ، دیت پیما سیاہ ترتہ۔ دریاپتی کو کہ آئیا زہر ہلاہل داتگہ۔ مقبلی آگاہ کت، پادی کو۔ گوشتی، اے نادان، پرچی امیر تنہا اشتہ؟ مقبلا چون امیر بہ اے حالا دیت، جامہ وتی درت، کمیسی وت درت۔ عمر امیہ گوشت، انو شور گوگا مصلحت نہ، برو یاراں وتی، یاراں بیار، خبر کن، شہباز شاہ بیار۔ چونکہ شہباز شاہ ات، گوشتی تا گستما خبر بیتہ کہ بیتیں گستما بگری۔ امیر ہم جملہ لشکریاں کہ در شہر آتکتاں، امیر زرت در شہر سرندی بہ آورت، دروازگان بست، خندقان پر آب کت و لندہورا بہ توجہ تمام نگاہ کت۔ و گوشتی، لندہورا گوشت، عمر امیہ، منا پچ کن، من مسلمانوں، تا گستما جواب بدوں۔ عمر امیہ گوشت، اے ملک سرندی بی، بغیر چہ دستور امیر حمزہ ترا نتونیں پچ بکنیں۔ چند روچ دگہ صبر کن تا پہلوان ہوشیار بی۔ خلاصہ، تمام گردان عرب بہ شہر آتکن و قرار گپتن۔ چون روچ روشن بیت، گستم سوار بیت، بہ سلام امیرا برو، چونکہ در میدان رسیت، دیتی کہ ہچ کس نیستیں، کنیزاں ہر دوئیں کپتگاں، مرتگاں۔ آ بدبخت شاد بیت و خیالی کت کہ حمزہ عرب شاید مرتگ کہ لشکر آئیگاں حصار جتا۔ اگر امیر زندہ بیتیں، ہچ بر لشکرا حصار نہ کتگا۔ وقت ہستیں تا انتقاما وتیگا من بگروں چشاں، بکشوں گوں لشکرا وتا۔ لشکرا وتیگا یورشی بہ قلعہ برت، جنگی کت۔ لشکر امیر حمزہ ہم جواب دات۔ عمر امیہ بہ شہباز شاہی گوشت کہ در ملک شمئیگا حکیم حاذقیں نیستیں کہ امیر مداوا بکن۔ شہباز شاہ گوشت حکیمے ہستیں، لیکن چہ ادا داں اودا ہپت منزل، ہپت شپ و روچ راہ ہستیں۔ اگر داں سئے روچا یکے برو بیاریتی، امیر شر بیتیں۔ عمر امیہ گوشت، قاصدے تیزگامے نیستیں، داروے کہ زیت بروت آ حکیمہ بیاری؟ شہباز شاہ گوشت، ہستیں، بہرام قاصدے تیزگامے ہستیں۔ بہ کرات انچو تیز رو، تیز تری۔ و آیا کاری۔ عمر امیہ رپت طلبتی بہرام کہ اے بہرام، زودتر برو، برو حکیم اکلیمونا بیار۔ بہراما گوشت، تا اودا ہپت شپ و ہپت روچ راہ ہستیں، لیکن من سئے شپ و سئے روچ روں، آیا کاروں۔ عمر امیہ گوشت، پس بہ تعجیل برو کہ ترا انعام من دوں۔ پس بہراما چہ راہ ناوادگاں واجہ ہمشیں ڈنا، چونکہ بہرام رپت، عمر امیہ ہاں چہ آئی پشتا رپت۔ بہرام چون کم کہ راہ رپت، ہوا گرم بیت و چیر یک درختے قرار گپت، نشت کہ عمر امیہ اودا رسے، بہرام دیتی، بہرام نشتگی دیت۔ عمر امیہ گوشت، عمر امیہ وتر بہ لباس یک درویشے، درویشیانی وڑا کتی، نزد بہرام ات، کمکے مویز چہ زنبیل وتیگا ڈنے یارت، شروعی کت بہ مویزاں، ہمے مویزاں چہ مویزانی ورگا۔ و بہرام گوشت، درویش، چے من ورگے؟ بہ من ہم بدے۔ عمر امیہ گوشت، مویزاں بدار، مویزاں کہ من ورگوں۔ زانے دو نمونہ مویز یا گون کہ کیسگ راست چپ نہ، راستی چہ کیسگ اگاں وتی من دارو بیہوشی نیست، چپ کیسگ اگاں دارو بیہوشی مخلوط۔ دارو بیہوشی ہوری کتگ واجہ بہرامی دا۔ بہرام انچو کہ مویز گوشی واجہ وارتاں، ہما جاگہ وتی واجہ نہ جنبت، بیہوش بیت۔ عمر امیہ جامہ چہ بدن آئیگا ڈنا آرت، ہمے بہرام ایگا، وتارا بہ شکل ہما بہرامی ترینت، پوشتنت ہما گد، بہ صورت بہرام درات۔ و چہ ہمودا آئی گپت ہما درچک سرا بستی، وت روان بیت۔ تا یک دو ساعت وتارا بہ در بارگاہ اکلیمون حکیما رسینتی۔ گوشتی، اکلیمونی خبر کو کہ قاصد شہبال اتکا، بہرام اتکا۔ اکلیمونا بہرام بہ بارگاہ طلبہ، چونکہ عمر امیہ داخل بیت، اکلیمون سلام کت۔ اکلیمونا گوشت، بہرام، چہ خوش ہستے؟ چہ خبریں بہ شتاب مایگ؟ عمر امیہ گوشت، اے زمان کہ حکیمون دیتہ خوش ہستوں۔ حکیما گوشت، بہ چہ سبب اتکگے؟ عمر امیہ گوشت، حمزہ کہ داماد پادشاہ ہپت کشور ہستیں، بہ گرگا لندہورے اتکہ بیتہ، آئی گپتہ، ہنو آئیا زہر ہلاہل در شراب توکا وارینتگہ۔ شہبال شاہ جہت مداوا آئیگا شمارا طلبتہ۔ قدم رنجہ بکن کہ بیا بریں۔ اکلیمون گو اے بہرام، چی گوشے؟ کسے کہ زہر ہلاہل بدیاں، یک ساعتے نتونتیں کہ سئے شپ و سئے روچ چطور تونتیں کہ زندگ ببی، بمانی؟ اگر باورے نیستیں، ترا زہر ہلاہل من پیش بداروں۔ پس واجہ اکلیمون کم کہ زہر ہلاہل طلبت، ساعتی بہ سنگ سرا رتکنتی۔ ہما ساعت سنگی کہ تکہ تکہ کو، ٹکر ٹکری کو۔ بعد اکلیمون گوا کار زہر ہلاہل اے پیمیں۔ من بہ چہ جپائی اے سفر بکشوں بیاؤں؟ ہاں؟ من آیگ نہ آیگ فرق نہ کن۔ عمر امیہ گوشت، اے حکیم، بہ تحقیق من زانوں کہ امیر حمزہ زندہ ہستیں۔ شما البتہ قدم رنجہ بفرمائے کہ بیائے۔ اکلیمون گوشت، اے بہرام، مگہ تو دیوانہ بیتگ، بہ نظر وت دیتگ کہ سنگ چطو بی، سنگی پودر کو، ٹکر ٹکری کو۔ ہاں؟ آدم کہ گوشتی گیش نہ، من پہ چیا بیاؤں؟ عمر امیہ گوشت، اگر شما نیائے، من پیش شما من ہم نندوں۔ اگر من بے شما بروں، یاراں امیر حمزہ منا زندگا نیلاں، پس بہتر ہستیں کہ در خدمت شما گبوں۔ اکلیمون گوشت، اے پیما بیتیں، پس بہ شراب ورگا مشغول بیتاں۔ عمر امیہ ہنچو شراب توکا واجہ دارو بیہوشی پیالہ توکا رتکی۔ واجہ چنگ جت و آورت کہ نواخت واجہ ہمے پیما ساز و سرنای جا اکلیمون ہنچو بیہوشی دارو بیہوشی دا۔ بہرام تو ایشاں نزانے چہ کجا یاد گپتگاں۔ عمر امیہ گوشت، چہ عمر امیہ عیار حمزہ عرب ما یاد گپتگاں۔ آئی در اے کارا استادی ہستیں۔ پس واجہ شپ بیت، اکلیمون ہمے پیما ساز سرنای جت، چونکہ عمر امیہ دیت کہ اکلیمون تنہا ہستیں، دارو بیہوشی واجہ رتکی شراب شیشگ توکا داتی، پیالہ بہ دست اکلیمونی دا۔ اکلیمون چون نظر کو، دریافت کو کہ دارو بیہوشی من شراب توکا رتکا۔ گوشتی، اے بہرام، منا دارو بیہوشی دئے۔ عمر امیہ گو، اے حکیم، چہ علتے ہستیں کہ بہ تو دارو بیہوشی بداں؟ چون تو پیر بیتگئے، چم تئی ضعیف بیتگاں، در نظر ء تئیگا چو پیداگیں دارو بیہوشیاں۔ زانے؟ نی حکیم واجہ باور کو، باور کو، پیالہ واجہ وارت۔ عمر امیہ پیالہ دا، پیالہ کہ وارت، ہمے رقص دیت تو ہمے پیما واجہ زمین ء کپت، گو زمین ء یکسان بیت۔ کپت۔ درمیان پیالہ رقص پیالہ کپت۔ پس عمر امیہ پیالہ دگہ پر کت دات و پس دست اکلیمونی دا، اکلیمون آپ پیالہ ہم بہ دست عمر امیہ دات۔ انچو آئی ہمے پیما گوشی، تو برے توکا وت منا آئی توکا رت۔ عمر امیہ پیالہ پر کت دات و دست حکیم، حکیم دست آئی دات۔ آئی تصور کو کہ اے دارو بیہوشیاں بہرام سئے رندے من ورگیں بیہوش نبی، شاید کہ من پیر بیتگوں و در نظر من رنگ شراب ہنچو پیداگیں۔ فی الحال حکیم پیالہ وارت، دارو بیہوشی با آئی اثری کو۔ اثری کو تو عمر امیہ دیت کہ اکلیمون نفس نکشگ، دم من جنگا نیں، بیہوش بیت۔ خنجری کشتے بہ حکیم حملہ ای کت۔ حملہ ای کت۔ واجہ حکیم چہ وت، چہ خوفا خنجرگا بیہوش بیت۔ کہ عمر امیہ واجہ اکلیمون ہمے پیما جامہ توکا گپیت۔ واجہ بڈئی کت، دارو، دوا، درمان، ہرچی آئی لوگا است درو زرتنتی۔ درو دوا درمان، بلکہ اے دارو نہ آئی بی، آئی نہ بلکہ آئی بی۔ درو دوا درمانی زرتنت، واجہ پیٹی دوا درمانی ہرچی اکلیمون لوگا است درو رپتنت، پیٹی کتنت۔ چہ لوگا آئی کہ آئی ہنگہ بڈئی کو و ہرچی کہ مائی لوگا ہستا، تمامی زرتاں۔ بستنتی، راہ سرندی بیت، پیش گپت۔ در اثناء راہ بہ جاہے کہ بہرام بستہ بیتگ آتک و آئی پچ کو بہرام۔ بہرام پچ کو و جامہ آئی دات۔ ہر دوئیں در میانا حصارے اتکاں۔ اکلیمون وقت کہ ہوشیار بیت، حکیم چونکہ ہوشیار بیت، وتارا ماں شہر سرندیپ ءَ دیتی و بہرام ءَ نظری کت، گوشتی، اے بہرام، اے چہ بے مروتی بیتگ کہ تو بہ من روا داتے؟ بہرام ءَ گوشت، اے حکیم، اے کار چہ من نبیتہ۔ بہ جانب عمر امیہ اشارہ کت کہ اے مرد ترا آورتہ کہ عمر امیہ نام ہستیں اشی، در ہر پنا ماہر ہستیں۔ اکلیمون ءَ گوشت، عمر امیہ کجا ہستیں؟ منا تو پیش دار۔ عمر امیہ و پاد اتک، پیش ات، گوشتی، اشیں بندہ در خدمت حاضروں، اودا ہم ملازم شما بیتگوں۔ تو ہم حکیم۔ سر و شکم عمر امیہ کہ دیت، گوشتی کہ اے مرد کہ توانتیں اے کاراں بکنتیں۔ بعد گوشتی، کجا ہستیں آ مرد کہ آئی ءَ زہر ہلاہل داتہ؟ بے پائدہ منا اینچو راہ ہرج داتہ، زحمت داتہ، شما منا آورتہ۔ ہاں؟ بگندوں کہ چہ حالت ہستیں، زندہ ہستیں یا نہ؟ پس عمر امیہ دیم بو پہ امیر اکلیمون ءَ وقت چارتی کہ اے پیر گدار و اے حکیم بے وقار، تو اودا منا ہمے پیما تہدید کتہ بیتہ کہ جان منی چہ کالبا پرت، اشیں تئی چمانی دیما، پچ کن چماں بگند پہلوان جان ہنو زندہ ہستیں۔ معلوم بی کہ در حکمت ہنو کمکاری تو۔ کمکاری شہباز شاہ اوساپ تئی بے حسابا کتہ بیتہ۔ اکلیمون بہ امیر حمزہ نظر کت، دیتی حمزہ زندہ ہستیں۔ گوشتی، اے عمر امیہ، یقین بزان کہ اے مرد کسی بہ حکمت نگاہ داشتہ، وگرنہ کسی کہ زہر ہلاہل بوارتیں چندین مدت زندہ نمانی۔ پس آدینک بہ روی امیر ایر کو، آدینک سرا چارتے۔ آدینک سرا چارتی، دیتے کہ آئینہ غبار حرارت آئی جسمہ پیش دار، یعنی غبار آلودیں، ابر آلودیں نا، اشتو ہوا ابری بیتیں، انچو آدینک ابر پیش دارگیں، ہور جمبراں پیش دارگیں۔ اکلیمون ءَ گوا بہ تحقیق امیر زندہ ہستیں۔ بہ اے داروی پیش، بہ اے داروی پیش ما نیستیں، مگر کسی شاہ مہرئی برو بیاریت، ممکن ہستیں بہ سبب شاہ مہرہ زندہ ببیتیں۔ عمر امیہ شہباز شاہی طلبت، گوشتی، اے شاہ، شما چہ جای شاہ مہرہ پیدا کنیں۔ شہباز شاہ گوشت، اگر جان منی بہ کار حمزہ بیایتیں، مضایقہ نکنوں۔ در ولایت ہند جای شاہ مہرہ نیستیں۔ شما چہ لندہور جست بکنیں۔ عمر امیہ پیش لندہور رفت، جستی کو، گوشتی، من شاہ مہرہ ندیتہ و نشکتہ۔ عمر امیہ پدا پیش حکیم ات، گوشتی، شاہ مہرہ پیدا نبیتہ۔ اگر بگوشے در مدائن ہستیں، نزد شاہ ہفت کشوریں، روں آئی چہ ہمودا کاروں۔ حکیم ءَ گوشت، چہ مدائن دا کدیگا بروئے تو کدیگا بیائے کہ خرابیں۔ اگر تونے زودتر بیاری، تقصیر من نئیں، تقصیر مکن۔ عمر امیہ پیش یاراں رفت، گوشتی، اے یاراں، بزانی کہ شاہ مہرہ ادا پیدا نبیتہ۔ من روگاں پہ مدائن بروں و چہ اودا بروں شاہ مہرہ بیاروں، شما ہوشیار ببے۔ بعد نزد مقبل اتک، با آئی ہم ہمے پیما بیانی کو، گوشتی، مقبل ءَ گوشت، من شاہ مہرہ ءَ ہمدا تئی واسطہ پیدا کناں۔ عمر امیہ ءَ گوشت، چہ خدا دگہ چے لوٹوں؟ پیش تو ہستیں۔ مقبل ءَ گوشت، پیش من نیستیں، لیکن روچے شاہ ہفت کشور انوشیروان چہ مدائن امیر کہ رخصت کت داتی، خواجہ بزرگمہر حمزہ در آ شپا مہمانی کت۔ حمزہ در خلوتا برتی۔ اودا در شراب توکا دارو بیہوشی ہوری کت، بہ امیر حمزہ داتی۔ بازو آئی، راستیں بازو پہلوان درتی، شاہ مہرہ ہما بازو توکا جای دات و دوتکی۔ چون در سرندیپ گوشتی کہ بہ منی گوشت کہ چون کہ در سرندیپ کسی کہ شاہ مہرہ طلب کت، چہ بازوی امیر ڈنا بیارتی، با آئی بدیتی۔ آگاہی بدے۔ مرچی چونکہ نام شاہ مورا تو آورت، من یاد کپتوں۔ عمر امیہ خوشحال بیت۔ پس گوں مقبل حلبی پیش پہلوان اتکاں۔ چہ قضای الہی امیر با بازو راست واپینت، چون حمزہ ترینت و اندام طرف راست رنگ ترتگا، دگہ رنگے ترتگا، مبدل بیتگا۔ زہر ہم با ہمودا کارگر نبیتگا۔ بازو امیر حمزہ وجہ گوشی کہ درت پچک و شاہ مورے چہ اودا ڈنا آرت۔ چہ بازو امیر حمزہ گا ڈنا آرت۔ اکلیمون با عقل و حکمت خواجہ بزرمہر آپرین گوشت۔ گوشتی، اے عمر امیہ، من نگوشتہ بیتہ کہ اے مرد کسے بہ حکمت نگاہ داشتہ بیتہ، اے مرد کئے؟ عمر امیہ گوشت، اے وزیر بے نظیر شاہ ہپت کشور نوشیروان ہستیں۔ پہلوان آئیا با پرزندی قبول کتہ۔ اخلاص باز بہ امیرا گون ہستیں۔ حکیمے ہستیں کہ نظیر آئیا در عالما نیستیں۔ اکلیمون گوشت، در حکمت کہ گوستہ کرامتی ہم ہستیں، وگرنہ حکیم چہ قدرتی ہستیں کہ بہ یک سال پیش علاج درد آئی بکنتیں۔ پس اکلیمون گوشت، شیرزالیں جنینے کہ چوشیں چکے بہ دنیا آورتگی، ہاں، شیر جنینے کہ تازہ چکے بہ دنیا آورتگی، شہباز شاہ کسان وتی روانہ کتاں۔ چہ جنینے کہ شیری، مثلاً شیر چما جنینا یعنی بگراں۔ شیر جنین رپتاں واجہ آورتاں۔ اکلیمونا چہ ہما شیراں مورا، شاہ مورا گس ساعت بہ امیر دات۔ حمزہ شروع کو بہ شانگا، شانگے شروع کو۔ داں ہپت شپ روچ گوشی شانتی، ہنچو کہ رنگ اندام آئی کبود بیتگتاں، پدا با وضع قدیم ترتاں۔ بعد چہ آئی 20 روچ امیرا چم پچ کو، حاضران دیت کہ گوں اشارہ جست کو کہ منا چے بیتہ؟ حکیما گوشت کہ پہلوان، ترا تب عارض بیتہ، تپا ترا گپتہ بیتہ۔ حمزہ چون، حمزہ وقتی کہ شوربا دا وتی منا، شوربا یعنی مرگ نہ، جوس چی گوشنتی؟ او، ما وشی نام کننت بلوچی، او شوربا وارنت نہ، مرگ جوس وارنت۔ واجہ مرگ آپ دن جوشنت، مرگ آپ دانا۔ او جوس واجہ وارنت مرگی۔ نی کم کم ما سوپ گوشوں، سوپ مرگ وارنت واجہ۔ مرگ سوپ وارنت کم کم ما دن 40می روچا کم کم ما بہ حالا آت۔ عمر امیہ نی وقا زہر وارینگئے بہ امیرا گوشت۔ امیرا جست کو، گستم ہنی کجائیں؟ گوشت، چہ شہری محاصرہ کتہ، جنگ من کنگیں کہ لندہور چنچو رندا گوشتہ کہ منا آزاد کن اے برات، بگو کہ خدا تعالی یکے ہستیں، دین ابراہیم برحقیں۔ لندہورا گوشت، من ہما روچ گوشتوں بہ یاراں کہ منا مسلمان بکنے، بلے کہ جواب گستم من بدوں۔ اشان بہ رضای پہلوان منا نشتہ۔ حمزہ گوشت، حال کہ مسلمان بیتگے، برو اے بدبختا سزایا نیکیناں بدے۔ لندہور مسلمان بیت، بہ صدق دل در دین ابراہیم مشرف بیت۔ بعد امیر آئی خلعت دات، خاص پوشائینت، بہ کرسی زرینہ نندینتی۔ لندہور گوں کل گردان عرب چہ حصارا واجہ ڈنا آتکاں، در سپاہ گستم کپتاں۔ پس یک ساعتے جنگ کو، گستم شکست وارت۔ در تمام سپاہ و تمام سپاہ آئی کشگ بی گستم۔ پس لہتے واجہ گرفتار بی۔ گستم گوں چکاں پا پیادہ چہ مدائن تتکاں، اسپ مسپ وتی دستا چہ داتاں، راہ گپت۔ بعد چہ مدتے زمان در مدائن کہ رستن، شاہ خبر کو کہ گستم چہ سرندیب تتکہ و آئی پیادگ مان آیگیں۔ چون گستم ہم بارگاہ اتک، پابوسی شاہی کت، شاہ کیفیت سرندیب ءَ جست کو۔ گستم ءَ آ چی کہ دیتگ ءَ با آئی ءَ گوشتی کہ حق ایں کہ بدون کم زیاد بیانوں کتا کہ اول لندہوروں گوشی زندہ گپتا کہ در بند بیتا کہ من حمزہ بہ دست کنیزاں آئیا زہروں داتا۔ در آ اثر زہر امیر مرتا۔ بعد چنت روچ لندہور گوں گردان عرب یکے بیتا، گوں من جنگ کتا۔ لشکر منیگا وجہ طاقت نیارتگ و ما ہمشیں لشکر منی درو کشگ بیتا، ما پا پیادہ چہ اودا چہ تتکگوں۔ پس نوشیروان در ماتم حمزہ نشت۔ مہرنگار ءَ وقت اے حبر رست، وحشت ءَ اثر کو، باز گریتی، زاری کتی۔ در دل توکا عہدی کتا کہ دگہ من مرد نگروں، چونکہ چندیں ورود گستم کہ چند روچ ورود گستم ءَ چہ کہ گوست، جاسوساں خبر آورت کہ امیر حمزہ زندہ ہستیں۔ پس آ بدبخت گوں چند سوارا، چند ہزار سوارا عازم ترکستان بیت۔ در ترکستان پادشاہی ہستے کہ آئیا زوئین کاووس گوشنتیں کہ در پہلوانی ءُ زور آوری ءَ مشہور خاص عام بیتہ۔ چون با آئیا خبر رسے کہ سالار لشکر نوشیروان اتکہ، زوئینا آئی استقبال کو، خوش آمدید کتی وجہ استقبال کو، آئی استقبال کت۔ مئے بلوچی ءَ منی کہ استقبال وجہ خوش آمدید کت، وجہ وش اتک کو و با ہزار تعظیم و تکریم ہمے بولڑی وجہ گپتی میمون۔ در شہر توکا آتک، خلعت دا، انعام دا، دوزا۔ زوئین ءَ جست کو کہ شما بچے جہتے قدم رنجا کتا ادا اتکگے؟ گستما تمام قصہ امیر حمزہ ءَ گوشت۔ زوئین ءَ گوشت، ہنی آئی ما کجا ہستیں؟ گستما گوشت، ما آئی در سرندیب ایر کتگ و زوئین ءَ گوشت، اگر نوشتہ نوشیروان بہ من برسی، من ہمودا روں آئیا بکشوں، بہ شرط آ کہ شاہ وتی جنکا بہ من بدنتیں، وتی دوترا۔ گستما گوشت، چہ طرف شاہ من عہد کنوں، اگر تو حمزہ عربا بکشے، من جنکا شاہ عادلگا بتو دوں۔ پس گستما جاسوساں بہ خبر امیر بہ اطرافا دیم دا، وتن در حصار منت۔ واجہ اے قصہ شما ہمدا بداری و آدگرا شما باندا شپ انشاءاللہ 27 نہ 28 واجہ۔ و بیست و چون تا، 25، 26 چون تا ولگی۔ اے ہم واجہ پورا ہمیں 28 دو کلیپ توار بند بیتا۔ واجہ سلامت باتی۔ اللہ مہرے اللہ۔ داستان ہژدہم واجہ۔ اے داستان کلاً 26 قسمتی۔ 18 کہ ما، یعنی 17 ما گوشتا، شش اودا، سئے ادا۔ سئے و شش بین نو۔ نو دگہ داستان ہا۔ سلامت باتی واجہ۔ اللہ مہرے، یعنی 28 و نیم بگرے۔ 28 و بیست و نزانم چینچکیں باریں۔ ہاں۔ 28، 28 و نیم شما بگرے۔ 32، 31، ہر چی ہستیں بالاخرہ۔ سلامت باتی واجہ۔ اللہ مہرے اللہ۔